مس والله اسرات کران اخفون سوس بادان ونان اسکی اش بچی تو سوس کیا یہ ہے آسان کورین سید آسان فون اس پٹ کات کران تو سوس پت ونا پان تی ونان اسکی سو اش تمن تھکان اش فلن چیز فستن چیز مطلب انسان شی ہے گسان اش تیم چیز ونا پوت شی منس آسان جی تا وشی مختلف سٹائلز اختیار کران یہ کی سا ٹرینڈ اس یہ ہے نہ چمس موبائل تے چند سٹو جیتن گھر خبر کال ما گس مس چھنا چھنا ہواز تمش کی ضرورت چھ سکوس بزنس مین چھک چوتا چھک چھک ایلن ماسک شوت سگسی شی داون سوری ماچھ چھکا چھ یم ضرورت ار یم مثال گدر بر اش زنے کی موبائل اتم شیس کتاب تھا پران چھ کا نفر چھ شون پران دی امس کا تھون موبائل تھئی بٹن دار موبائل چھ نا وہ شیس ٹرینڈ اس فالو کر ٹرینڈ اس آسان چھ انسان چھ کر وان چھ بنا سا گوس سن لوکن نش الگ روزن نہ سا یم کم تر سمجھن سوی کور ولا اس چھ کات بنا سا بار دبر نہ سکی بس سن سم ویم فٹ رے تہ مخلو پت کرن کات مخلل کات یل کس بچاون نہ چھ ونا وان چھ مول سا ایدر چھ یوٹیوبس پر اخن سا پت اور یور وشن بدلاو سو موبائل ال چھ خطر چھ سو بٹن دار فون تہ مخلے مسئلے اصل چھ نی یسا پن پن بدلاون اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين يوسيس أخ نظم شروع كارن قصيدة يتناوشو لامية ابن الوردي لامية ابن الوردي يعني ابن الوردي سوبن كه لامية لامية كيف جيت فنانة كيف جيت قصنا هاركان شاركات بدين لا واسبر تشو زبردست كبيلات ما ولسمت یہ کون حضرت قصید چھو ابن الوردی صاحب کم سن ابن الوردی صاحب ابن الوردی صاحب کس اس گڈ بو چھو تمسی متعلق امس اس ناو عمر ابن المظفر ابن عمر کیا اس ناو عمر ابن المظفر ابن عمر رودنا یاد یعنی پچھنا اس بوزن دو ہے دو ہر درس مچھنا اس پتھنان عمر ابن المظفر ابن عمر زین الدین لقب کیا اس زین الدین ابن الوردی ٹھیک چھا ام سن نسب چھ واتا ابو بکر صدیق اس نش رضی اللہ عنہ اور ام چھ کسی دسی مز ذکر کرم تو مت چھن ما انی احمد اللہ علی نسبی اذ بی ابی بکر التسل وانا ام ات سوی چھ بس اشو حمد کر اللہ تعالی سکون کیاز کی میون نسب ہسا چھ رلان ابو بکر صدیق صاحب اس تی اس تی شو ابو بکر صدیق صاحب نی خاندان مز رضی اللہ عنہ تائم سے چھن کہتے ایک انسان اس فیدی اس کاسن سو ایمان ول تا عمل صالح کرن ول آسی کیا اسم اسنا عمر ابن المظفر ابن عمر زین الدین ابن الوردی عربی نہیں کیا وردی ابن الوردی ریس پر سکون ولی یعنی یہ زامت شہت کنم تسمز ولد عام 89 و 600 اور امشو نشو نمال ابمز اور فقہ قایت کورمت پوتس دینو حاصل حل بس مس گتی حل بس کیا نا آواز حل بس کیا انگلش پٹ ونن الیپو سو کایت وکان الشافعی المذهب کیا اوس شافعی مسلک سے تعلق تھا وان کیا اوس شافعی مقلد جو اس مت اس گے مجتہد رات ون میں ہون دی ہوتی شو ہے ون مخصوص تلو اتھو دی اس مجتہد ایسی سو کس بارے اتھو دلس پتہ ونو کنا ونو 40 اس مس کو شو لاسٹ کو حدیث و اتا یوتلو تھود والله اگر بو پرسو مرم نو وقت اتا یوتلو اكو ستلی ہا تھود تو سمجھ جوان 40 کلاس تو حدیث چل بادا شو سم مجتہد مطلق بنو ونا کان الشافعی المذهب کیاوس شافعی المذهب متفننا في العلوم یوس علوم مس کیا متفنن یوس الگ غلغ علوم مس یعنی یتوان مہارت توان اور وانا يسمى سنزي النظم شيء كاش يعني يمسن شعر وشعر زبردست يعني غاية في غاية الجودة يعني انتهي زبردست جيد اور السبقي شنو تقييدين سبقي تمسن كتاب شنو طبقات الحنابل طبقات الشافعية طبقات الشافعية سوش فانا يمسن شعر وشعر شنو سوش أحلى من السكر كانت خطي كاش يسا وأغلى قيمة من الجوهر بي يعني جوهر جواهرات يمشي تمو خطي زيادة كاش اس لیے وجود ہی وانتے بسن شہری وانا ایم کر یعنی ولی القضاء یعنی یا بناون قاضی لیکن سویتی سنو ایم سطر ایویت ایتھی ایم کر نسو پتہ ایم کر پتہ ایتھ سیدی اس لیخان پتہ کتاب ویتاب باقی ایم روٹ نئی جج بنیو نئی وانا ایم شتات کنتی کرمت
شيري مز شعر من وجن إن نصف الناس أعداء لمن ولي الأحكام هذا إن عدل وأنا الناس في لوك خساش دشمن أسان تيمس يسقى جيبانيو يقول تيمس هذا يلسو عدل دكاي تيمس هذا دشمن أسان الناس في لوك كه دشمن شنو شنو كاتها أمس الناس فان قومت الناس فان خلاف قومت تيمس أسان تيمس كه سيري دشمن وشري تابع شيء من سلمت أبغى سامي أمسون ديوان جاه ديوان الشعري ابن وردي سوشو يعني موجود هذا سوشو مطبوع يعني سو هيك يودي داونلود دكاي ميل جان أني زرت اور شو گزرم سات ہت کو منزہ ہس مس پات مس گزرم سات ہت کو بس ام پت گسی شروع ہوئی نظم اچن بسم اللہ الرحمن الرحیم گڈت لکھت کی ہند کی لکھت چوس ماش لکھت ایشو اختلافی مسئلہ کی نظم یس چھ شعر و شاعری سو کرو بسم اللہ سے شروع کرے کہیں صحیح مسئلہ چھ کہ یس علمی نظمی ماسن تم ہیکو کر لیکن دیم رائے چھ کہ کہیں گسن کرنے سمجھ یوان کیاز کی میں نے اچھا مت و ما علمناه الشعر وما ينبغي له جنا اللہ تعالی فرمایا ایسے شنور رسول اللہ صلی اللہ علیہ وسلم شعر و شاعری کیا اور نو سیت من شاعر نشان تم اد بار چھ کہ علماء نہ شعر و شاعری پجن بسم اللہ لیکن یعنی اس پر من بس اشپور سو بسم اللہ الرحمن الرحیم وانا ابن الوردی شوانن اعتزل ذکر الاغانی والغزل وقل الحق وجانب من هزل اعتزل ذكر الاغاني والغزل وقل الحق وجانب من هزل وانا اعتزل كيقو يعني دور روز اجتناب كارسا ذكر الاغاني اغاني يعني هيد ذكر نيش اغاني شو ناي شو جمع عميق واحد شو اغنيه كشو اغنيه شو اسمها الكلام بصوت حسن كلام كيا اصل اواز ملز سمشي ما يدن شنو صغير شي كلام اسمنا ادن شي خاص يعني سو یس بہی سی تعلق اس تھوان ازک ریکارڈ ریکارڈ تو بیم گیون بہت آج نہ درامی نئی سنگر یت ونا اعتزل ذکر الاغانی والغزل غزل کت ونان المحادثه فی الحب محبت چ کت کرنے غزل چ ونان گت ایت محبوب اس شاعر شاعر میں محبوب شاعر اپنے محبوب سے مخاطب ہو کر فرماتے ہیں غزل چ اس کیا ونان تو ونا چ اعتزل ذکر الاغانی والغزل دور روسا اغانی یو نشته بیگ مونیشه غزل ونیشه نه بهای پټ مبنی شعر او شاعری نشه ریکارډ ونیشه اور بیگ مو مو غزل ونیشه روزه کیا دور شیخ عبد العزیز الطریفی سو بنت شات شعر کوم اتلامیت ابن الوردی سو شیخ خان اغانی هسا شو جمع غانیه اچو واحد کیا غانیه وانا غانیه غی خوبصورت زینی او سمج گوسری تل کر وسو مطلب یعنی یمو خوبصورت یم زینی حسن زینی ونیشه روزه چونکی شو خطابتن کرم مردن اس لیے مردس چھ ونان کہ زنہ نش روز غیر محرم نش روز دور والغزل اور بھی اگو غیر محرم نش دور روزن بھی یعنی تہ پت کر شعر و شاعری تہ ہند خوبصورتی متعلق کیا پارا تم نش روزہ وقل الحق ادن چھ لکھت وقل الفصل اکس یت مچھ لکھت وقل الحق یعنی حق ونسا وقل الفصل چھوٹ کتھ آسا ونان یا فیصلہ کن کتھ آسا ونان سو گو نا حق و جانب من حزل تمس نش روز دور اس کھیل کودس مز مزاقس مز ٹھٹ مسکری مز زندگی آسے گزارا ٹھیک ہے اعتزل ذکر الاغانی والغزل وقل الحق وجانب من حزل ٹھیک ہے وش یعنی اسے دن چھنا ابن الوردی اتشارس مز ام پتھنا باقی باقی آداب اصل آداب سیتی سجاونو بونٹ چھ اسی ونا کہ برا آداب کریو سا پانس نش کیا دور اگر تھی غزل گیوان چھو ہاں گرل فرینڈن سے چیٹ کران چھو سو کیا سوری سو کو ترک کر تم گئی حرام ریلیشن شپ چاہے تم ستن کیا بسم اللہ سے پن کنورسیشن شروع تک تو شیطان سیت آسان یہ بالکل باطل اور سمجھ گھر تراؤن کہاں نہ پرمانی بچوس اہل حدیث تو توحید ول چھ پتہ لہ ون پھشا کھمو تو سٹ فنان یہ شی یہودی خصلت کیا چھ اس کے است یہ خصلت چھ یہودن ہز خاصل تم استمر لن تمسن النار الا ايام معدوده اسنا کرنا نار تھائس وے کہ ہندو ہن تیش اس تگو مسئلہ گو تیش ونا وان چی تراوس گو اگر تو ہمز تے اسنا تو اس ونا اگر تو ہمز تے اسنا کس گرل فرینڈ تم کیا گسن بالکل تراو نی یم سان بین اسن بوزن تم تگو ون من بوائے فرینڈ گے چھٹی کرنی بنائی مچو اوا سمجھ اور اگر رشتہ تے اسا گڑ گس وشن مس اس مس کیا گرل فرینڈ بوائے فرینڈ مس اس بکواس باطل چیز اوا سمجھ یہ حرام ریلیشن شپ یم گسن بالکل تراونی اڑ چھ ونا یہ کیا ہونس چھ لوکن ونیو کہ نکاح کریو سا اس سچ توئی گسن حرامس مز چھ نا تیل اس کان شرب ونی اس دیو سا بدل کہ متبادل نہ تس رودو شراب چھ ما چھ مسئلہ
راي يمشي كران يمان شغوبيت نكر من شون نرمي سانية من يمان سيد كريم سكيا محبت كارن والين سيد كيس نرمي كارن يمشي باقواس آواز سمجھ گو يمشي بالکل تراؤن چاہے کان شادی شدہ آئس غیر شادی شدہ آئس ایڈن چنا آسان مرضی آسان تمان چونی سالان توی تھی عادت گو يمشي بالکل تراؤن ابن الواردی شوتا یہ ہوئی نصیت کران ایس کران یہ ہوئی نصیت کی اترائیو سا کیا اترائیو اعتزل ذکر الاغانی والغزل وقل الحق وجانب من هزل يعني ذكر الاغاني يم ميوزك بوزن ايرش ميوزك بوزانا ايرش اسان فيلم وشان وانان ات مزشونو ات فيلم مزشونو بورو كان شيز مسل ات ات بيت كين باك جراوند ميوزك شيوتا او سامجتي سوشن ايمشي ما بوزن كاي اشنا ما ات اشن زياد مسل تو يشو يعني بيتمس بيتمن ايام مز اس بو وان تامكنا وكين اس سيريز غتان درامز صور شيتم اسان تاع تشوار يا سيزن اسمت صور شي اسان لوكو بناي صور بانين كيا بنايبي يعني سو ايديال بناي خ بنني يعني وش صور بدا زمر ات كيا غاش ما فلين ما ماري وين بيستن ميت بوش بد ويكيبيديا هسبت ات مز كيا شي ستوري ت بو تھوکو سو پران پرانی گوڑی کیا دلیل اچھی گوڑ گئی تم چور کرنے پتہ کرو کت پیٹ پتہ کرو کت پیٹ اور لوک اس پریشان تم اس پیارا یا کیا بہن یا میتا ہوں میک نیٹ فلکس کو پاس ورڈ دے بتا وش ہتن پٹ زن اس قران اس قران جو سٹوری اس اس پٹ پران گوی تی شو مسئلہ ونا اعتزل ذکر الاغانی وال غزل نشید شو الگ مسئلہ نشید تی گسن زیادہ بوزن جی اش ون گومن مسئلہ کی شی یمشن بوزنی ام بغرات گسی بیک گراؤنڈ ضروری اسنا یعنی تھی یہ وچن اس لگائے نا ات بیک گراؤنڈ تیتھے ات باسان یعنی اگر یہ اموشنل بیک گراؤنڈ لگ امس باسان کیا یہ یتھے اور اگر یہ لگ تیز پہم ات باسان یہ بدل آئے ونان چھنا اوتر اس میری تم بنوت سہ ٹھن ٹھن لگوت پت کن میں ونان کس تین یہ کیا ونس یہ بچار آمت پریشانی وتھت چھنا یعنی اڑیا سہ ٹپ ٹپ زبردست لگوت پہ میری فوٹوگراف پٹھس پہ ٹھاک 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 پہ مزہ بہ کتھا میں اصن تہ ترومت سہ تنمت کمس پریشانی آگاڑ اچھا أڑی پہ میوزکس تہ لحاظ وچان سہ تھوان سی ٹھیک ہے برونٹ نا آج اگر بہت گاڑی کھس بہت ونان ڈرائیورس رکاڈ تھو بند اور اکثر تھوان اللہ تعالیٰ کر تم ہدایت برونٹ اس مانان کہین تم پہ یم حساب رکاڈ اس تمہ حساب ڈرائیور پکان ٹھیک ہے اگر تیز رکاڈ اس پکان کیا تیز اگر وار اس پکان دکھی آس پہ گو بہران یہ یہ مسئلہ آپ اچھا گوت تھی لوکن لوکن چھ ذہنی امہ اعتبار بنوت توے پہ تہ ات لگاؤن کیا نشید پت کن تک وچن سہ حرام مجھے اگر اگر نا میوزک آس اس لیے گھس حس کر ووکل ساؤنڈ آسان مطلب میوزک حرام اگر کھانا نفر اس سی یہ میوزک آواز کڑان سہ حرام کن سہ ون بہت انسٹرومینٹ کر استعمال کہین نہ آواز سہ مسئلہ اگر نبر کن کھانا بوئس سہ باسہ نا تمس آواز گو تک گھس بچن لائکو دو خطر گھس نا پن پان برباد ثن کر کہین یعنی نشید تھوین کنسن شعر و شاعری آس پت کن ٹھیک ہے کنس آپ گنگنومت ہو تھوڑا اس نس میوزکل انسٹرومینٹ سی رلان آس آواز کہین تک پرواہ باقی گھس اجتناب کر سمجھ اس مجھے یعنی اس حق ون تو پن پان وسن تباہ کر حق ون یعنی کل حاضی سبیلی ادعو الی اللہ علی بصیرت یعنی یت یوت کافی ث بلاوق اللہ تعالیٰ کن یہ وچن کہ ث بلاوق علم کس بنیادس پہ ثقرق منہجس مز پنس کمپرومائز گو ام چیز خیال تون گو بہرحال یتن اس نصیحت کہ سہ گو کہ یعنی مؤلف کر ام پہ باقی نصیحت تہ پن دل کرو سا ام نش کیا خالی ہاں اس اکس انسانس پہ کیا کرن اعتزال اس آسان یعنی الگ روزن الگ روزن دور روزن یہ بہترین دوا گنہ نش بچنے خاطر بہترین دوا اور چاہے کسی حرام رلیشن شپ آو سمجھ تو تمہ نش بچنے خاطر تک بہترین دوا دور روزن آو سمجھ مے ون اوتر پتم لٹ ونی کر لاسٹ کات بہ نسا بار دبار نسا کہین بس ثن سم وم پھٹر تو مکل پہ کر کات مکل نا کات یل کس بچا نت وان مول صاحب اتنا یوٹیوبس پہ اخن پہ اور یور وچان بدلاؤ سہ موبائل یل خطر سہ بٹن دار فون تو مکل مسل اصل یسان پن پان بدلاؤن یہ بل بہان ونان گو تم لحاظ گو یہ چیز تراؤن گو اعتزال بہترین دوا یعنی اعتزال مراد نا کہ معتزلہ بنن یعنی دور روزن اجتناب کرن ٹھیک ہے اور قرآنس مجھ آمت واحن جائن امیک ذکر مثال کے طور پر اصحاب کہفن یل تم خطر باسو تم کت روز غارس مز ثل نا پن قوم ترویت گو ثل نا پہ کور اللہ تعالیٰ تمہن مدد ابراہیم علیہ الصلوۃ والسلام تہ کیا کور یل تمس قومن من دعوت کن سہ کیا ووت تو دراو مریم علیہ الصلوۃ والسلام تہ کیا گئی پنہ قوم نش الگ اتھے پہ حدیثس مز آمت اخ وقت ہسا واتہ اکس مومنس آس بہترین مال جب اور سہ آپ پہاڑوں کن پکنان یہ آس بہترین مال امس یہ ثل پن دگن یل تیوتہ فتن خطرہ آس گو اعتزال اس ات پہ کتاب لچمس علما العزلہ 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 کے ناؤ سب کتاب خطابی صبن کتاب العزلہ
أعزامش بوتم لهذا يشوف بهترين دواء. أور بيكيا وانان شو وجهانيب من هزل. سوتشي سنافر بيوان سحق. هم يجيك إيش كيا وانون؟ حق. أعرف سوتشي أختي. استدعش نخوزون. كهينتي. أعزامش جاهي سو بانن خلافه إيشن سو حق غسان يا وابرن خلافه إيشن غسان. ناتاشي كران جابلوشي موت كني مدا هانا كران ياشن حق وانان كهينتي. حق غش وانون. لكن هيك متسان. وانون شو توهيدي وانون شركي. يعني يس شرك أعزى. لكن وانون كت بتشي أصل بيت. أعزامش جذبات انتشون داس مزلاين. كهينتي بدر أصل بيت شو وانون. أشي جانيب من هزل كيا غو. يعني إيشن اكثر معاملہ اس آسان سو اسی ہوئے ٹھچ مس کری سی داسان بیا گو کہ کون ساتھ چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کون ساتھ کی کران یعنی سو مزاح ہے اس منان چھ آسان دی کون ساتھ اس نہ کران لیکن تات مزوس پوز آسان تات اس نس مز دت جو قسم کیا اس آسان پوز گو تتے پچھ نہ کون ساتھ کران اخ انسان ات پر کون ساتھ کیا چھ آسانی وان چھ اس صحابہ تے اس نہ آسان والله بیت من جاہلیت چھ کتا اس پر مثال بیسو دی ونان ہے گرل فرینڈ نہ سگس نہ آسان کی ہن کس اس اس مز مطلب سو اس کران چھ ہڑ تے مش پیو سو یاد کی یعنی وسے بہت ہسا اوسس ایتھ مز جاہلیت چھنا اس پہ مایا تا ویش اس اسن اتھ چیزس پٹی وان اتھ مشن کا ہارج کی لیکن پتہ اگر اس یہ عادت بنو اس 15 منٹن بیہ تو اس صرف کیا اسنی اس چھن پتہ اصل اور بے گو ایتن نے یوز زیادہ ٹچ مس کری سی روزان چھ یمس یمس زندگی نے با مقصد اسی اوا سمجھ اس چھ مقصد حاصل کرا ابن الوردی سوین کیا پران لامیہ پران اوا سمجھ تو وجانب من ہزل گو لیکن ایک انسان اس پچ نہ ہمیشہ سیریس روزن کن سات گھ مسکراہٹ تہ تراؤن اور نرمی تہ کر آوا سمجھ نت گھ وا مسکراہٹ تراؤن ژودہ مسلز لگان اور ہت لگان کتہ زوتو غلبن یعنی سو یتھ شرارت تھا تک انرجی ثنان پن ضائع کر مطلب یتھ یار محرم یہ اپر امس تھوڑا تھون موڈ تھون تیز پہ لیکن نت کیا کر نت نرمی کر مسکراؤن اخ کس پہ یہ صدقہ کیا صدقہ ہاں الٹے کران بیس بہت نا پتم لٹ تزکس دورس مجھے مسکراہٹ ترا زیادہ ضرورت یعنی دعوت کس مدانس مز کی لوک کھوچان نت ونان امس کیا دلیل تہ سمجھ یہ کیا ونان اجتنب ذکر الاغانی والغزل وقل الحق وقل الفصل وجانب من حزل ام پہ ونان برو ونا بی برو ودع الذکر لایام السباء فلأيام السبا نجم أفل وانا تراو سا يمسى بايش پانا دوحو تم ياد آسي تم تراو كيا تم تراو تم کر ترك كيز كي فلأيام السبا نجم أفل كيز لقشار كن دوحن اس اختارو سلوس سوين واپس إن أحنا عيشة قزيتها ذهبت لذتها ذهبت لذتها والاسم حل وانا يستساري خود بهترين مزا آشت تلمت بتمي زندگي مز ونان تاميش لذات صيش سرودا سو مازا اتي سو لذات مكلي والاسم حل تاميش جاي رد غنها تاميش جاي كم رد غنها اوا سامج گو ايش ايدن ترام بياك چيز فكر ها سباكا چيز ونا سيغر استني ني لاكت ونا سيو ساسان چه سيغر تي هاكو پري سيغر گو اني ايتو اس پرو سبا تي گو سيغر استني لاكت ونا چين ني اگر اس پرو سغر اني سبا تي کیا گوسو سباكا سنان باجي سبا چ نه اس ونا صبح کس ہوا چھ وار وار ہوا یوان چھ اچھا نجم کت چھ ونان نجم گو تارک تارک چھ نا بیاکھ مطلب چھ نجمس نجم گو سکول یس نا یعنی یت سٹم کمزور آسان چھ سکول یت کیا سٹم آسان چھ کیا کمزور توے یہ اللہ تعالی فرمان چھ نا و نجم و شجر یسجدان نجم تہ بی شجر ہسا چھ تمس بوٹ کس سجدہ کران اکھ تفسیر چھ ات کہ تارک چھ اللہ تعالی سجدہ کران اور کل تہ چھ اللہ تعالی سجدہ کران دیم تفسیر چھ تم کل یمن کمزور سٹم تہ چھ آسان کلائمبرز یمن تم تہ چھ ربز بوٹ کس سجدہ کران اور یمن مضبوط سٹم چھ آسان تم تہ چھ ربز بوٹ کس سجدہ کران اوا سبھی یدن چھ مگر یدن مشتات معنی اس مز ہا یدن چھ مراد یعنی سو نو جیونی ہندو ونان چھ یعنی یدن مش شرایط چھ بوٹ کس ات مش شرایط ونان چھ دع ذكراك واشواقك بان ذكر يست مز تلت بتمس مز باستس مز تراوسا وحنينك الى ليلى واخواتها وسلمى واخواتها وانا يس محبه اوسي ليلى هسيت تمس بين نسيت بس نسيت يس سلمى هسيت تمس بس نسيت يعني شيء مش حمودي انت بيدس انا لبنى هسيت تمس بس نسيت شنو يا باقي يمتنا واسن تمس نسيت اوسي يا كورن مانو اسكي يس كمان نسيت اوسي باقي نسيت زید عمر بکر یس تی ونسی دوسی ہا تو چھ پتہ عرب اس عرب اس گیس ونا زید عمر بکر ہن گیس ونان انگریز اس من ٹام ڈک اینڈ ہیری نا اس ونا زید عمر بکر یعنی چاہے کم سی تی اوسو سگو تراون پات کو سگو من ساو سگو گو سگو من ساو سمجھے ونا نے پات کو چھنا غلطی گمس تیم چھنو من دوہراون سگو بالکل تراون پات کو
وشو يعني أيضا شو معناه أصل شيء زيت شارس مثلاً أنا تقول لي وسا غورو فكر أعتقد توي انتهي زيادة لذة أصله تجمعت مزة أشوفه توي أموت حرام كامل فيك شا إمساش واريا زيادة إمساش سري زندقي أشوفه سيد بريت لكن دامي كيارو سو مزة رودنا إتي دامي شو روزان حسرت بودس كاش روزان حسرت يود أو حسرت شو سو أك ميون ديوس هيتس مز فسانج يوس نه هور خسانج أو نه كاشو بون فسان أبى سامش وريشون بقى يهوي شيء خطرناك عذاب اور یعنی قیام دو دو کیا شو جہنمی کیا آسان کرن حسرت ها جہنمی کوئی پھر آسان کیا ونن یا لیتنی کنت ترابا یا ایتی پت جہنم اس مسجد تمنا کرن کاش اس گس ہو کیا واپس ایت پھر اللہ تبارک کذالک یریہم اللہ اعمالہم حسرات علیہم اللہ تعالی ہی ہز عمل یمن کہ حسرت من تو سمجھ یوان وہ اس طرح فکر کی لذات ساری ماکلان امی جائے کو شرٹن امی جائے چھ گناہ رٹا اور دیم پتہ ایک انسان پتہ حسرت یوت روزان گلٹ چھ مس روزان سوشن پتہ ہکان چھ نہ مس ہمیشہ پتہ روزان اگر یہ پتہ یعنی خبر کزا عبادت کر تو چھ مس پشتاو گسان چھ من پنن دوہن پر ونان چھ کی نہ سات تی پتہ اوس نہ کرون یوس برا تے اس پر مطلب من تو از شو زن زساس تا اکو چھ نہ شو ہے زساس اکو زن چھ نہ بلکہ شو زساس اکتر ہتی وایتی 10 وری اسن گمت أسي كرو أصل بيت مهنة من دهان ورين بارن خطر مطلب إيش تيجي سامجها وانو يعني أسي كرو واري زاد مهنة باقي جندان أصل بيت تيم ودامن إيش رست غشتا أبكين كباب كين نشاط أنت شال مورن فيرن ها غل مرق غسان فلان جاي غسان وريل ده وري غسان تيم أنا سأتيم إيش هو مزكا شيء زيادة رود موت لكن إيش تيجي مهنة آسي تويت إيش هو برابر تي تي تايت آسي نسات حكا وري زيادة رود موت لكن تويت إيش هو تحت إكس تحت إس درجة سبت يعني تيم آسان پرتے ابن باز صاحب اس مدرک بوز مت چھو اسوت مجھ لکھت عبد الرحمن عریفی صاحب کی کتاب چھنا استمتع من حیاتک چھنا دات نہ زندگی سلو دفتر چھنا دات ابن باز صاحب لیکچر اس ایک ساتھ دیما اس بزرگ اک اڈینس مس اس آسان ونا تے سن چھ آسان ونا تے انہوں نے بت ابن باز اسی کھٹے پاران ونا میں اس مس واد پن نس پانس پٹ تو چھ ابن باز صاحب کیا عام اسد کوت ووتی لیکن سکت چھو وہ یہ ہوش مسئلہ وہ چھ لذت یم بوائے فرینڈ آسان چھ گرل فرینڈ آسان چھ یم بنومت تمس کیا چھ آسان تمس یہ معمولی لذت آسان یم پینٹ شرٹ لگت آسان تو فونن پر آسان کتھ کران یہ چھ سوری ختم لیکن یم یس امنش کیا بچہ سو کیا روز تمس گس تقوا حاصل تمس گس تھود درجہ حاصل پگہ اگر تو نکاح کریو تو یہ تو نکاح واجن زندگی کس آس کمس کمس نکاح کرنے تو رات تھود نہ چھ مول موشتے کہیں اٹھ نہ من شرم گلس موشتے مطلب میں دئی یمس کرنے تل تل یتھ مطلب میں چھ دئی یم کر میں چھ اخ اللہ تعالی کرن اسی پن محبت عطا چھنا یہ نکاح کر اللہ تعالیٰ دین پن بوزن سی تمہن محبت کرنک توفیق غرض یعنی یتھ تھی نکاح کرو نا یہ نی بوائے فرینڈ گرل فرینڈ آسان کھین تمہیں بہترین تمہس مجھے ایکسپیرینس امہ بروٹ سہ نو اخ ایکسپیرینس کر آوا سمجھ تمہن پتہ بوزن دون کیا گھان محبت پان آوا سمجھ اکہ دہ اخ نفر عمر رضی اللہ عنہ سے ونس مشن خاندانی سی برابری کھین وان تم تمس عمر رضی اللہ عنہ چو ونس ہر کان رسی برابری پہ پکان یہ پکنا آسان تیل ون لوگ تہ اشن حکمران سی برابری تیل بلّہ کال پگہ حکمران تو سمجھ یہ گو غرض کہ یہ اخ ایکسپیرینس تمہیں پتہ کران ہمو گوڑے آسان سہ کورمت فونن پہ آسان تم اونمت اخس ٹر آسان ورمت اخس چھ آسان ورمت مے اس ولہ اس رات کران اخ فون سہ اس ودان ونان اس کہ اس بچہ تو سہ کیا یہ آسان کورین ست آسان فونس پہ کت کران تو سہ پتہ ونان پان تہ ونان اس کہ سہ آس تمہن تھکان اس فلن چیز فستن چیز مطلب انسان یہ گا یہ تم تم چیز ونان پوتس یہ آسان توے یہ مختلف سٹائلز اختیار کران یہ کیسا ٹرینڈ آس یہ ہاں نت موبائل تہ چندس توتہ یتن غیر خبر کال ما گھس مس نا ہو آز تمہ کیا ضرورت سہ کس بزنس مین تیوت ٹھیک ایلن مسک سہ ڈاؤن سوری ماچ ٹھیک کت ضرورت اہم یہ مثال کے طور پر اس زن کہ یہ موبائل ات مجھے کتاب تھوان پران کھانا نفر پران تمس کت تھو موبائل یہ بٹن دار موبائل چھنا گو یہ ٹرینڈس فالو کر ٹرینڈ اس انسان کران وان بہ نسا گھوس لکن نش الگ روزن نت سا یم بہ کمتر سمجھان سوے مسئلہ اس یہ مسئلہ اکس انسانس یل اچیو آنا کر چیز تمہ ام ٹرینڈ نش نبر نیو اس گھو پن تھزر تھزر تو بجر حاصل کرن ول کیا اللہ تعالیٰ ہن تمہ دین متبع بنمت اس کیا دین حق هو الذي ارسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره الكافرون يا مشركون چاہے مشرقن قفرن نا پسند یہ رب دین کر غالب ام کی پیروکار اس کت باقی ہند ٹرینڈس فالو کریں لیکن مطلب گو نا کرو نا موبائل استعمال کہین اٹھنا پتہ ہے تیل کیا کرو نا موبائل استعمال تھی تیو چلانا واٹس ایپ یعنی سہ چلانا اصل پہ یہ زیادہ میسیجن ہند لوڈ گو تیل گو کن
ویڈیو بناون بہ نسا دِمو نہٕ جواب کِہیٖنۍ تہِ گوٚو بہرحال یِم چیٖز چھِ اِنسانَس کَرُن آوا سَمٕجھ کیٛاہ اوس وَنان اعتزل ذکر الاغانی والغزل وقل الفصل وجانب من حزل یا وقل الحق وجانب من حزل ودع الذکر لایام السبا فلایام السبا نجم افل ان اهنا عیشه قضیتها ذهبت لذاتها والاسم حل ام پتہٕ وَنہِ میوٗزِکس متعلق میوٗزِک تہِ ترٲیِو سا بیٚیہِ وَنہِ امہِ پتہٕ انشاء اللہ تعالیٰ سُہ وٕچھو یِنہٕ وٲلِس درسس منٛز اقول هذا واستغفر الله لي ولكم ٹھیٖک چھا ژےٚ کَتھ چھِ یِم ضوٚرَتھ اَہن أمِس مِثال کے طور پر اَسہِ چھُ زَن ییٚکیٛاہ یہِ موبایل اَتھ منٛز چھِ أسۍ کِتاب تھاوان پَران چھِ کانٛہہ نَفر چھُنہٕ پَران تہِ أمِس کَتھ تھاوُن یہِ موبایل یِتھٕے بَٹھَن دار موبایل چھُنہ گوٚو یہِ چھِ أسۍ ٹرٛٮ۪نٛڈَس فالو کَران ٹرٛٮ۪نٛڈ یُس آسان چھُنہ اِنسان چھُ کَران وَنان چھُ بہٕ نَسا گوٚژھ آسُن لُکَن نِش الگ روزُن نَتہٕ سا یِم بہٕ کَمتَر سَمجھان سُے چھُ مَسلہٕ اَسہِ یِہوٚے چھُ مَسلہٕ أکِس اِنسانَس ییٚلہِ ایٚچیٖو آسہِ نہ کَرُن کانٛہہ چیٖز تٔمِس چھُ اَمہِ ٹرٛٮ۪نٛڈ نِش نٮ۪بر نیرُن أسۍ گژھو پَنُن تھزر تہٕ بَجر حٲصِل کَرَن وٲلۍ کیٛازِ أسۍ چھِ اللہ تعالیٰ ہَن تَمہِ دیٖنٕکۍ مُتبع بَنٲومٕتۍ یُس کیٛاہ چھُ دیٖنِ حق چھُ هو الذی ارسل رسوله بالهدى ودین الحق لیظهره علی الدین کلہ ولو کرہ الکافرون یا مشرکون چاہے مُشرِکَن کٲفرَن نہ پَسنٛد یہِ چھُ رۄبَس دیٖن کَرُن غالِب أسۍ ہے أتھۍ اَمہِ کی پیروکار چھِ اَسہِ کَتہِ چھِ باقٕیَن ہِنٛدۍ ٹرٛٮ۪نٛڈٕز فالو کَرٕنۍ لیکِن مطلب گوٚو نہٕ أسۍ کَرو نہٕ موبایل اِستعمال کِہیٖنۍ أڑۍ چھِنہ پَتہٕ وَنان ہے تیٚلہِ کیٛاہ کَرو نہٕ موبایل اِستعمال تُہۍ تہِ چھُو چَلاوان وَٹسیپ یعنی سُہ چھُ چَلاوُن اَصٕل پٲٹھۍ ییٚلہِ زیادٕ میسیجَن ہُنٛد لوڈ گوٚو تیٚلہِ گوٚو کُنُے ویٖڈیو بَناوُن بہٕ نَسا دِمو نہٕ جواب کِہیٖنۍ تہِ گوٚو بہرحال یِم چیٖز چھِ اِنسانَس کَرُن آوا سَمٕجھ کیٛاہ اوس وَنان اعتزل ذکر الاغانی والغزل وقل الفصل وجانب من حزل یا وقل الحق وجانب من حزل ودع الذکر لایام السبا فلایام السبا نجم افل ان اهنا عیشه قضیتها ذهبت لذاتها والاسم حل امہِ پتہٕ وَنہِ میوٗزِکس متعلق میوٗزِک تہِ ترٲیِو سا بیٚیہِ وَنہِ امہِ پتہٕ انشاء اللہ تعالیٰ سُہ وٕچھو یِنہٕ وٲلِس درسس منٛز اقول هذا واستغفر الله لي ولكم.